واہ، واہ، واہ۔ اے گیماں جیڑھا نا اساکوں، اگر اے گیم نہ ہووے ہا نا، بندے دی ادھی زندگی گھٹ ویندی ہے۔ گیماں بچائی پئین، ورنہ بور تھی ویندے بندہ۔ ہائے ہائے، اے کرکٹ والی جیڑھی جݙاں دی گیم آئی ہے نا، چس آ ویندی ہے۔ میں تاں گھن وت کیندا فون آ ڳئے۔ اے کیندا نواں نمبر نہیں ہے تاں۔ ہیلو جی، اوئے، اے تاں مامے دی آواز ہے۔ جی ماما سئیں۔ جی، جی، ہاں، ٹھیک ہے ماما سئیں، گھر اللہ دا شکر ہے۔ جی، جی، سارے ٹھیک ہن۔ ہاں، جی، جی، ہاں، ذال میری ٹھیک ہے، ابا وی ٹھیک ہے سئیں۔ اچھا، بس ماما سئیں، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ جی، جی، ہاں، تہاکوں مونجھ آئی ودی، ہل پرسوں تاں ڳئے وے۔ ولا مونجھ آ ڳئی ہے۔ ہیں؟ جی؟ کتھاں؟ اݙے تے آ کھڑے وے۔ میں تہاکوں آ تے گھن ونڄاں۔ ماما سئیں، اتنی مونجھ تہاکوں جلدی آ ویندی ہے۔ اوئے ہل پرسوں تاں ویندے پئے وے توں۔ اچھا، خواب وچ میری اماں آئی ہئی۔ کیا آکھیس جو، اوئے، ماما، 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 ہیلو، گھنو، ماما ولا آ ڳئے وے۔ اوئے ماما ڳیڑیا، تیکوں کجھ نہ تھیوے۔ ہالی پرسوں ویندا پئیں، ولا تیکوں ساݙی مونجھ آ ڳئی ہے۔ ابا، اوئے ابا، ابا، زویا۔ کیا ہے، کیا ہے؟ ابا۔ ابا، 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 ابا۔ ابا، کیا بہت ہی؟ اوئے ابا، تیرے کیتے خوشخبری ہے۔ توں تے خوشخبری؟ ایہو جی وݙی خوشخبری ہے، توں حیران تھی ویسیں توں۔ اچھا؟ ہاں۔ کیا خوشخبری ہے؟ ماما ڳیڑی ولا آندا پئی۔ کون؟ ماما ڳیڑی۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ اوہ جݙاں ہݨ تاں ڳئے، ولا واپس آندا پئے۔ اوئے ہالی پرسوں میں اونکوں چھوڑ تے آیا۔ ہݨ اوندا فون ہے، آکھے میں اݙے تے آیا کھڑا، میکوں آ تے گھن ونڄو۔ اوئے ہوئے۔ اوئے۔ میں تاں، تیری ماں، اللہ اوکوں جنت نصیب کرے، آپ تاں ٹر ڳئی ہے، پر ݙند سٹی ڳئی ہے۔ اے نامراد ہر ہفتے، ہک تاں ہی نامراد دے ایسے آتے ہیں، گھر جھیڑے پوا ݙیندے۔ اوئے ابا کیا کروں میں، بھلا جیڑھا کم کرو، اے صحیح کائنی، روٹی صحیح کائنی پکائی، ایں نہیں کیتا۔ زویا، زویا کوں تاں خوشخبری سݨاواں۔ زویا جلدی آ۔ ابا، میکوں ہک ڳالھ ݙس، ایہو مامے دا کیا کروں؟ اڳلے ݙیہاڑے تاں میرے یاریں نال میکوں لڑوا ڳئے۔ میری کو صلاح ݙے نا پتر، میری صلاح تے ٹریں پیا۔ اے جیڑھی گاݙی تے آئے نا، او گاݙی توں تاں لہہ ڳیا ہوسی۔ ہݨ آرام نال ہک ٻئی گاݙی تے ٻلہا تے وستی واپس بھیڄے۔ ایہو بہتری ہے ساݙے کیتے، ورنہ اے تاں لڑائیاں پوا ݙیسی ولا ہک واری۔ اوئے ابا، او ہیں ڳالھوں تاں بلا سیاݨا ہے۔ میں ہک ݙیہاڑے اوندے نال ایویں کیتے، زویا۔ او سئیں، کیا ہے، کیا ہے؟ خیر تاں اتنا ٻاکاں مریندے کھڑو ککڑ آلی کار۔ تیرے کیتے خوشی دی ڳالھ ہے۔ کیا؟ ماما ڳیڑی ولا آندا پئے۔ کیا؟ ہاں۔ ولا آندا پئے۔ ہک ݙیہاڑے میں سوچیم، مامے ڳیڑی کوں نا میں ونڄ تے کدی ونڄا آواں۔ اچھا۔ میں بلا پرے کدی گھن ڳیا۔ میں ونڄ تے ونڄا آیا۔ میں اتھوں مطمئن تھی تے آیا، میں کہ ماما گھر کݙاہیں نہیں پہنچ سڳدا۔ میں جو اڳوں آیا، ماما پہلے آیا ٻیٹھا۔ میں اوکوں ݙیکھ تے حیران تھی ڳیا، میں کہ اوئے جن دا پتر کیویں آ ڳئے تاں۔ واہ تیری کارکردگی ہے، واہ تیری کارکردگی میرا ٻچہ، صدقے ونڄاں تیرے۔ ابا توں کھل نہ، کھل نہ ابا۔ میکوں کھل ہیں ڳالھوں میکوں کاوڑ لڳی کھڑی ہے۔ کہ میݙا پتر تے اتنا وݙا کاریگر تے اتنا وݙا سیاݨا ہے۔ اوئے، اوئے خدا دا ناں من، ہیں مامے کوں کتھائیں چھوڑ آویں، گھر نہ گھن آویں، گھر اچ فساد پوا ݙیسی ولا۔ میں کیا کراں ہݨ؟ میری ڳالھ من، توں اوکوں ویچی آ۔ ویچی آ، ہوں کوں 10 روپے دا کوئی کائنا گھنسے، ہوں کوں ویچی آ۔ ٹھیک ہے تیݙی۔ بہرحال زویا، تیرے نصیب وچ ولا آ ڳئے۔ اے روٹی سڑی پئی ہے، اے بھاڄی وچ لوݨ زیادہ ہے، اے ایں چا پکاؤ، اڄ او چا پکاؤ۔ تیرے مزے ہن بابا، ونکو ونکی دے کھاݨے پکویندے تیرے کنوں۔ ونڄ شاہد، اے ݙیکھ میں جھولی چا تے دعا کریندا، اللہ کرے پھڑکیا پیا ہوسی۔ اے گھن اوئے بھݨویائی کوں پکڑ کھڑا۔ ہاں اوئے، نامرادا، تیکوں شرم نہیں آندی؟ ہاں اوئے بدتمیزا، بے دیدا، اوئے بگ اکھیا، اوئے نیچا۔ تیکوں پتہ ہے جو سویر دا ماما میرا آیا کھڑے، تے گھن آواں۔ ہاں اوئے بھݨویا، تیکوں وی شرم نہیں آئی؟ تئیں ایکوں ایہا تمیز سکھائی ہے؟ ہاں اوئے، ݙو دفعہ ماں ماں سݙو تے ہک دفعہ ماما بݨدے۔ اے گھن نو، اے ونڄ اندر رکھ تے میرے واسطے کوئی شے چاوا، ناشتہ بݨا چاوا، میں سویر دا بھکھا آیا ودا۔ اے ماما، 12 وڄدے پن، ہݨ ناشتہ کیڑھا ٹائم ہے؟ میری ڳالھ سݨ، تسلی نال، تسلی نال کھڑ، اے ڳالھ سݨ، آئی ݙند کلئی آئی ہیں، او تھوڑا ساہ تاں گھن گھن۔ اے ݙسا، اے کیا واسطے چائی؟ اے ݙندوݨ واسطے چایا، تیرے ݙند جو وݙے نہیں، ݙندݨ ماریا کر۔ میں رستے اچ پیا، میں کہ بھڑوے دے چھپر تے سٹیساں۔ ہاں، بھڑوے دے چھپر تے سٹیساں۔ میرا لڳدے تیرے قبرے اچ کم آسی۔ اوئے ابا، میکوں لڳدے اے کہیں دا چا آیا ہوسے، اوہ اپݨے گھر ہݨے پڄے۔ اے ڈھکویسے آپاں کوں، بابا سائیں۔ میں چور ہاں؟ میں بے دیدو۔ اوئے، رکھ، اوئے، اتھے رکھ، اتھے میری ڈانگ رکھ۔ شرم کر اوئے، شرم کر۔ میں تیرا ماما ہاں۔ تے میں کیا آکھیا، توں میرا بھݨیجا ہیں؟ بھئی ماما، میں تیکوں گھنݨ کیتے امدا پیا ہم۔ حالی اساں ایویں ڳالھ کریندے کھڑے ہاسے تے توں ہی ݙٹھا تھی۔ اے 2 گھنٹے تھی ڳئے، میں اتھاں انتظار کر کر تے تھک ڳیا۔ میں لوکیں کوں آکھیم، او میرا بھݨیجا میکوں کار تے چاوݨ امدا پئے۔ اݙے لنگھ کوئی نہیں آیا۔ چھیکڑی میکوں آپ پیدل ٹر تے آوݨا پئے۔ میرے ڄنگھاں تھک پئے۔ جلدی کرو، لو، ناشتہ بݨا۔ چل وے، میں گھٹ۔ بڑ وے، توں کیا منہ ݙیہدا کھڑیں؟ ونڄ توں ہک پاسے تھی۔ میں تاں تیری کیتے جھولی اڄݨ چاتی ہے تے توں کڑا تھئیں۔ میں جھولی چاتی ہے جو اللہ سئیں میرے سالے دی حیاتی دا دھاڳا بنھے۔ ودھا، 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 ودھا۔ ودھاوے، ودھاوے۔ میں بھیݨ دی نشانی ہاں، ٹھیک ہے، تے او میری بھیݨ تیݙی ذال ہئی۔ ہاں، توں میری بھیݨ مر ڳئی ہے، میری قدر ختم تھی ڳئی ہے۔ اڄݨ امدے کݙہیں ہیسے؟ کݙہیں ماما، کل تاں ویندا پیا حالی، بلکہ پرسوں ڳئی۔ او آکھدی ہئی، او مکالا تھیوی، ساݙا آوݨ ونڄݨ ڳݨدو۔ نہ، میری ڳالھ سݨ، او تاں اساں نسے ڳݨدے، اساں کوں کیا ضرورت ہے ڳݨݨ دی؟ او ڳݨیندی ہے کائنا، ساݙے تے گنتی توں ٻاہر ہے کم۔ توں کیڑھے ویلے آندی، کیڑھے ویلے ویندی، بس ایویں ویندی، ولا ول آندی۔ میں ویساں، شاباش ہے تیری، شاباش۔ ویساں اپݨی بھیݨ دی قبر تے، ٹھیک ہے؟ میں اوکوں آکھیساں، ہیں مچھڑ کوں کیوں نہیں سݙیندی؟ اتنی عرصہ تھی ڳئے ساکوں ذلیل کیتی پئے۔ ہاں، میں بھیݨ دے گھر امدا، تہاݙے گھر امدا، ݙسو۔ ماما، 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 صبر کرو، ونڄ، ونڄ پکا، ناشتہ بݨواؤ، جلدی کرو۔ ونڄ، ونڄ، ونڄ پکا، جلدی کر، ناشتہ بݨواؤ۔ توں ہی ونڄ ہݨ کیا؟ وے گھٹ وے میکوں، جلدی کر۔ گھٹ کیا تیری، تیرا سفر دنگل ہے۔ وے تھک پیا میں، اتھوں اݙے توں ٹر تے آیا پیدل، بلا سفر کر تے آیا۔ ابا سئیں، تساں جو ماما، ماما، وے۔ ماما، تیکوں کجھ نہ تھیوے، وے۔ ہیکوں گھٹ۔ گھٹ وے۔ گھٹݨا کتھاں ہے؟ ہیکوں ہوں جا توں گھٹیں، جتھوں گھٹیج ونڄے۔ ہاں۔ بس تساں بے فکر رہو۔ ٹھیک ہے۔ پیو دا ڳالھ نہ سݨ وے۔ ہاں۔ گھٹ میکوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ابا، توں ڄل ابا۔ توں ڄل۔ توں ڄل ابا۔ ہائے، ہائے، ہائے۔ ماما سئیں۔ ماء تیݙی بختیں والی وݙی چنڳی مئی ہئی پتر۔ ماما سئیں، ہک ڳالھ تاں ݙسو۔ ہاں۔ گھر کݙاں ویسو؟ وے ہݨ تاں امدا پیا تے کݙݨ ویساں؟ توں تھک پئی گھٹ گھٹ تے۔ ہائے، میری بھیݨ چنڳی ہئی شودی۔ جیڑھے ویلے امدا ہم، بھیݨ گلاس کھیر دا چا آوے ہا، روٹی سوہݨی بݨا آوے ہا۔ ایہو پیو تیݙا مچھڑ ہوں ویلے ہی سڑدا ہا تے ہݨ ہی سڑدے۔ ماما سئیں، جیڑھا راشن اساں ہک مہینے اچ مکیندوں نا، او تساں اٹھویں ݙیہاڑے مکا ݙیندے وے سارا۔ وے ݙیݨ دے پترو، کلھا میں کھمدا، کیوں چھی ست روٹیاں کھمدا، کٹورا بھاڄی دا کھا ویندا، ہاں، کلو کھیر دا، چھی ست انڈے، کٹورا ݙہی دا، اے کجھ زیادہ ہے؟ لوک کھمدن ݙینہہ دے وچ ترے دفعہ تے توں نو دفعہ کھمدیں۔ او میں شوگر دا مریض ہاں، میکوں ڈاکٹر آکھے بھاویں تھوڑا تھوڑا کھا لیکن کھا بار بار۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے ماما سئیں، تساں ٻہو۔ اے زویا، جلدی کر، مامے کوں شوگر ہے۔ توں کیݙے ویندا پئیں؟ میرا ہاں مٹھ اچ آ ڳئے۔ اوئے نو جلدی چا آ۔ بس، میں کوئی ڳالھ نہیں سݨدی، میں ویندی پئی ہاں۔ زویا، میری ڳالھ تاں سݨ یار۔ میری ڳالھ سݨ، میں تیری کوئی ڳالھ نہیں سݨنی۔ میں تاں تھک پئی ہاں، کتھوں اے تیرا ماما ٹرٹ مویا آ ڳئے، کالا بتاؤں۔ سارا ݙینہہ میں اینوں روٹیاں پکوا کے، ݙینہہ دے وچ 10 واری تے میں روٹی اونکوں کھوا چکی ہاں۔ پتہ ہی کتنے تاوݨ رسائے می؟ پورے چار تاوݨ رسائے می۔ ایݙے دے تھال بھر تے رسائے می، سارے کھا چھوڑے نے۔ اڄݨ آہدے میں کجھ کھمدا کائنی۔ میری ڳالھ سݨ، میں اتھاں نوکراݨی بݨ تے رہ ڳئی ہاں۔ میں ہݨ نوکراݨی نہیں بݨ سڳدی، میں ویندی پئی ہاں۔ میری ڳالھ سݨ زویا۔ میں تیری کوئی ڳالھ نہیں سݨدی۔ میں ݙو ݙیہاڑے دی ڳالھ ہے، ݙو ݙیہاڑے بعد او اوویں ویسے پیا ماما۔ تیکوں پتہ تاں ہے، ہر ݙو ݙیہاڑے بعد آ ویندے، ݙو ݙیہاڑے رہ تے ولا ویندے پیا۔ میری ڳالھ سݨ، ہݨ میں کیا کراں ݙس، میں ہیں مامے دا کراں کیا میں؟ بس ہک دفعہ ولا میکوں آکھے ذال کوں ونڄ تے آکھ، اونکوں آکھ میکوں پروٹھا پکا ݙے۔ کیا؟ میں کیا رکھ کے میکوں پروٹھے دا ناں نہ گھنیں، میں تیری ڳچی گھٹ رکھیساں۔ یار، لازم، لازم۔ وے تیکوں ݙس چکی ہاں، چار تھال رسائم سبھے کھا ڳئے۔ اوئے یار، ݙس میں کیا کراں میں ہݨ؟ اچھا، بس آخری دفعہ پکا ݙے ہݨ۔ میں، اچھا، اچھا، ماما سئیں آیا۔ اور ہک سݙے لا بیٹے ولا۔ گھوٹو لڳا، ولا بکھ لڳ پئی اس۔ نہیں تے میرے کولوں تاں ایویں گھٹویندے، جیویں میں ݙیکھا مالشی ہوواں تے ہوندا ݙیکھا دنگل ہووے سویرے۔ ہاں، گھٹویسے نا سارا ݙینہہ ہل جو مریندے۔ خانہ خراب تھی ڳیا کھٹڑے تے۔ توں ڄل، توں ݙیکھ روٹی پکا۔ آیا سئیں آیا، میں ہݨے آیا، ماما سئیں۔ خانہ خراب تھی ویس۔ سلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں۔ ٻہہ پتر، ٻہہ، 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 ٻہہ۔ وعلیکم السلام جی سئیں۔ میں تیرے کول دھاں چا آیا سئیں۔ کیا دی دھاں؟ او جیڑھا تہاݙا ہے نا سالا صاحب۔ ہاں۔ اساݙے گھر شیطانگی پوا ݙتے، بھراویں دے لڑا ݙتے۔ او کیویں؟ آکھے سے او تیرا بھرا نی، ہاں۔ اقبال، ہاں، او ہاں۔ ساری زمین ویچ تے وٹائی ویندے۔ ہاں، تے ہاں، ہاں۔ حالانکہ اڄ تک اساں آپت لڑے کینسے، ہوندا حق تے کینی بݨدا نا شیطانگی کرݨ دا۔ ہاں بھائی، کیا اے صحیح آہدا پئے؟ ہیکوں ونڄ آکھے جو اقبال تہاݙی ساری زمین وچیندا پئے۔ اچھا۔ جبکہ میں وچیندا کائنا پیا ہم۔ اچھا۔ میں زمین تے پاݨی لوائی کھڑا ہم۔ اچھا۔ اے آ تے میݙے نال لڑ پئے جو بھئی توں زمین وچیندا پئیں۔ میݙے کول پچھ تے، بغیر پچھ تے۔ اوئے اوئے، ہیں کنوں چنڳا، ہیں دے لڑݨ دے بجائے ہوں کوں ڈھا رکھے ہا۔ اوئے، میں تاں خود ہوندے کنوں تنگ ہاں۔ میݙے ہتھے آیا کائنی، آوے ہا نا تے او پمبیڑ ݙیواں ہا، او پمبیڑ ݙیواں ہا، ساری زندگی تیݙے گھر دا رستہ بھل ونڄے ہا۔ ہائے اللہ کریم ہووے، ہک واری پمبیڑ ݙیویں تاں سہی۔ چاچا مٹھا، ہاں۔ اے صرف تیݙا منہ مریندے۔ اچھا۔ جو تیݙا سالا ہے او۔ ہاں۔ نہ تاں اوکوں ایجھی پمبیڑ ݙیسوں نا، یاد رکھیسے۔ یار اے ݙیکھو، میں تہاݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھاں، ہوندے واروں۔ بس درگزر کر ݙیو، ٻڈھڑا ہے، متاں کوئی اولی سولی تھی پئی۔ تیݙا منہ مریندے ساکوں، تیݙا منہ مریندے۔ نہ تاں اساں ایندے تے پرچہ کرواؤں، ساری زندگی چھٹے نہ۔ میݙے آہندے رمضان رپھڑی ہے، ایسا رپھڑ پیساں نا، ساری زندگی پیسے بھگتیندا رہسیں۔ اے ݙیکھ رمضان رپھڑی، تیݙے اڳوں ہتھ جوڑی ٻیٹھاں، اقبال تیݙے اڳوں ہتھ جوڑی ٻیٹھاں، چھوڑ ݙیوو۔ بس آئندہ تہاݙے کنے آوے نا، تساں ہوں کوں اپݨے اندر گھر وڑݨ نہیں ݙیوݨا۔ بس ہتھ نہ جوڑ، ساکوں آپ کوں شرم شاری آندی ہے۔ اٹھی پتر اقبال، ہتھ نہ جوڑ۔ ٹھیک ہے۔ اٹھی ابا، ڄل۔ بس ڈھیر ہے۔ آکھ ݙتے سے نا کوں، آئندہ ول ݙیکھسوں، آوے تاں سہی۔ آ پتر ڄل۔ ہوں کوں سمجھا ݙیویں۔ میں سمجھا ݙیساں۔ ہاں۔ اوئے میݙا سالا، اوئے توں ہیں نیت دا کالا۔ ہاں میݙا مالکا، ونکو ونکی دے لوک چیندیں، ایہو میݙا سالا نظر نہیں آندا تیکوں؟ اللہ نہ کرے، اللہ نہ کرے، خیر تاں ہے، کیا لڑ ماری پیا ہاویں توں؟ او میں نہ لڑ ماری پیا، او اپݨا رمضان تے اقبال ہن۔ ہاں، ہاں۔ تے ݙاڈھیاں تعریفاں کیتے۔ جی ہاں، میں آہداں تعریفیں دے ایویں کڑ کڑ تعریفاں تیریاں، ہائے۔ ہائے۔ آہدن ہائے، ایہو تیݙا جیڑھا سالا ہے، اصلوں نامراد۔ او ڳالھ سݨ، تیݙے کن ݙورے تھیون، اللہ کرے اے کن پھٹنی۔ او دعا ݙے ڳئے ہوسن، توں میکوں بد دعا ݙیندا پئیں ہیں۔ میں ہوں کوں کیا چا آکھیم؟ میں تاں صرف ایہو آکھیم جو متاں آلی ڳالھ ہے، او زمین آلی ڳالھ کر ڳئے ہوسن نا۔ گھن۔ آپ آ ڳئی نا ڳالھ دے اتے جیڑھی میں کرݨی ہئی۔ او زمین آلی ڳالھ او کر ڳئن، آپس وچ بھراویں کوں لڑوا چھوڑی، کوئی شرم آندی ہے تیکوں؟ میں بھݨویا کائنی لڑوایا، توں عجیب میݙے نال ایویں رولا پئی ٻیٹھیں۔ میں تاں ہتھوں کوں سیاݨا کیتم۔ میں کہیا اقبال ہے پڑھیا لکھیا بندہ، توں ہیں سادہ بندہ، خیال کریں متاں زمین ویچ چھوڑے۔ پتہ تھوڑا لڳدے تے بندے کوں سیاݨا کرݨا چاہیدے۔ ساݙے دور دے وچ چنڳا ویلا، بھرا بھرا اساں رلے ٻہہ تے کھمدے ہاسے، ٹھیک ہے۔ ہݨ میں کلہا کلہا آن بچاں، بس بھیݨ دا گھر ہے۔ کلہا آن بچیں، ہݨ ایہو کلہا ہی کیوں بچیں؟ میں تے ایہو سوچینداں جو توں کلہا جو آ بچیں، کلہا بچیا کیوں ہیں؟ وے بھݨویا، توں ایہو جیہاں ڳالھیں نہ کیتیاں کر۔ تہاݙے در کنوں سوا میݙا کوئی ٻیا در ہے؟ اچھا، ݙے ڳالھ سݨ، میں ہتھ ٻدھی پیاں، تیں وستی اچ نہیں وڑݨا، تیں کہیں دے معاملے اچ نہیں ٻولݨا، ٹھیک ہے نا؟ جے تیں آئندہ ایویں کیتا تے ول یاد رکھیں سالا صاحب، ول ہیں گھر تیݙا آوݨ ونڄݨ اصلوں بند تھی ویسے۔ ایہو آخری ہک در کھلیا پئے تیݙے کیتے، ایہو ہی بند تھی ونڄݨے۔ ایویں نہ کرو، عجیب لوگ ہن، لوگ وی نامراد ہن۔ اساں کیا آہدوں، لوکیں کوں کریندوں سیاݨا، ولا آہدن جو ماما ڳڑی سی شیطان ہے۔ اوئے اللہ صحیح آہدن، صحیح آہدن، صحیح آہدن۔ توں تاں ایویں نہ آکھ۔ صحیح آہدن، شیطان۔ اوئے یار، ݙیکھ سالا صاحب، میݙی ڳالھ سݨ۔ میں بھیݨ کوں دھاں ݙیساں، اوندی قبر تے ونڄ تے دھاں ݙیساں۔ یار توں ونڄ، ہوندے نال نہ ہک قبر ٻئی بݨوا چا تے ہوندے چ اپݨے آپ کوں پا چا، اتوں مٹی میں سٹ ویساں۔ مگر مچھ دے ہنجوں اے اک نک کیتی کھڑے ساری وستی کوں، نال اساݙے گھر کوں۔ توبہ۔ اوئے ݙیکھ یار، موبائل نواں گھن آیا۔ ہیں؟ واہ واہ۔ بابا، 60,000 دا گھدے میں۔ اچھا، پیسے کݙوں آندے آوے؟ پیسے کݙوں آندے، کیا مطلب ہے؟ ابے کولوں مارے، ابے کوں آکھے، بابا میکوں پیسے ݙے، میں موبائل گھنݨا ہے۔ اوئے پترا، اے کیا ٻیٹھے کریندے اوئے؟ کجھ کائنی ماما سئیں، او موبائل تے کھیݙدے ٻیٹھے۔ اوئے مکالا تھیوی، اپݨی عمر ݙیکھ تے اپݨے شوق ݙیکھ، موبائل دے اتے کھیݙدے ٻیٹھو، بے شرمی، بے حیائی تے بے غیرتی، ہیں موبائل اچ جتنی کھڑی ہے، کتھائیں وی کائنی۔ ساݙے معاشرے دا سارا نظام خراب کیتی پئے وے تساں جیہے لوک۔ ایکوں بند کر، بند کر، بند کر، میں نامراد ہے۔ موبائل نہ کھیݙیا کرو اڄ توں بعد۔ او ماما، اے نوجوانیں دا سنگار ہے اڄ کل۔ مکالا ہے نوجوانیں دا۔ ہاں، لوکیں دے دھیریں بھیݨیں دے فوٹو ݙیہدے وے۔ ہاں، تہاکوں شرم نہیں آندی؟ اوئے ماما، اوئے لوکیں دے دھیریں بھیݨیں فوٹو چھکویندے کیوں ہن؟ جو ولا ایݙے آ ویندے۔ اوئے، او تاں مکالا ملیندے، تساں تاں نہ ملو۔ ݙیکھا، ساݙا دور ݙاڈھا چنڳا ہا۔ اساں ایویں اکھ بھر تے کہیں کوں کائنا ݙیہدے ہاسے۔ ہاں، دور جو سدھا سادہ ہا، ملنگ بندے ہاسے، چنڳا دور ہا، تہاݙا دور وݙا گندا دور ہے، کتا دور ہے، تساݙے آنگے کتا ہے۔ ݙاڈھا چنڳا، چوکھے ٻال ہن تیݙے۔ میݙی تاں شادی کائنی تھئی۔ اے میݙے ٻال نہیں، اے بھݨیجے میݙے ٻال ہن۔ او سئیں۔ میں چھوڑ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماما سئیں، تساں گھر ڄلو۔ بس، میں موبائل اڄ توں بعد نہیں چلاوݨا۔ نہیں، نہیں، اے ݙیکھو، اے بے شرمی، بے حیائی، بے غیرتی، ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ ختم۔ حیا کرو۔ ختم، ختم۔ اوئے مامے ڳیڑی دے بݨیجے وے۔ جی، جی۔ لوک کیا آکھسن؟ ہاں، ہاں، ہاں۔ صحیح ہے۔ ٹھیک ہے، چلو، بندے دے پتر بݨ ونڄو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اوئے، اوئے میرا ماما ہی ہے۔ اے بابا بس افلاطون ہے۔ نہ اساکوں گھر موبائل چلاوݨ ݙیندے، نہ ٻاہر موبائل چلاوݨ ݙیندے، نہ کوئی ٻیا کوئی کم کرݨ ݙیندے۔ سارا ݙیہاڑے بس میری ڳالھ ہی سݨو۔ یار، ایندی میں اڄ کاوڑ ݙٹھی ہے اتنی۔ بس دعا کر توں اڄ ݙٹھی۔ میکوں تاں عرصہ تھی ڳیا میں ایندی کاوڑ ݙیکھدا ودا۔ آ ڄلوں آپاں۔ ہاں۔ ٻیا بھݨویا، کیا حال ہن تیݙے؟ کیویں ساݙے نال رونقاں لڳیاں پن؟ گھر اچ یکی چپ چپ ہوندی ہے۔ ݙاڈھا، ݙاڈھا رونقاں لڳیاں پن۔ میں آہدا بس پچھ ہی نہ۔ جی ہاں، جی ہاں۔ رحمتاں ورسدیاں پن۔ ہاں۔ بس اللہ دی کرم نوازی ہے۔ ݙاڈھی کرم نوازی ہے۔ میں آہدا ایجھی کرم نوازی ہے، کمال ہے بھئی۔ بس۔ ہک ڳالھ میݙی منیسیں؟ ہاں، ݙسو۔ جیکر منے تاں ݙساں۔ ہاں، ݙسو۔ میݙی ہک ڳالھ سݨ۔ او مثال سݨی؟ کیڑھی؟ سوہرے دے گھر ڄواترا کتا تے بھیݨ دے گھر بھرا کتا۔ او پہلے زمانے دیاں ڳالھیں ہن، ہݨ تاں دور بدل ڳئے۔ تیکوں پتہ ہے، میݙا تاں کوئی وی کینی اڳوں پچھوں۔ میݙے واسطے سارا کجھ کتے، ٻلے تساں وے۔ اچھا، ٹھیک ہے، تیݙا کوئی کینی نا؟ جی ہاں۔ ول ٹھیک ہے، جے تک تیݙا کوئی کینی نا، تے ول اساں وی تیݙے کینی۔ نہ، نہ، توں میرا بھڑویا ہی۔ نہ، نہ، پرے، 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 پرے۔ میرا تہاݙے بغیر نہ، نہ، اساں کتے ٻلے، چھوڑ نہ۔ او میں او بس، بس، ڳالھ کیتی ہے، میں سݨ گھدی ہے تیݙی ڳالھ، میں تیݙیاں نیتاں ڄاݨی ٻیٹھاں۔ تیݙی وجہ توں میݙا شادی شدہ پتر رنڈا تھی ڳئے، میݙی نونہہ رس تے ڳئی پئی۔ اوئے، اوئے، نامرادا۔ خرچہ کیڑھا ݙیندا ہوسے نا، میکوں بعد پتہ لڳے، نہ تاں میں ایکوں کٹ کٹ تے سڄا ݙیواں۔ توں خرچہ چھوڑیا ہوسی تے خرچہ ݙیسی۔ تیں تاں خرچہ ہی نہیں چھوڑیا۔ ہیں؟ او ہک ٹائم the توں چھی چھی ست ست روٹیاں ڈپ ویندی۔ ہر گھنٹے بعد تیکوں بکھ لڳ ویندی ہے۔ ہاں۔ منٹ منٹ بعد تیکوں کھنگ لڳ ویندی ہے۔ ایہو کھنگ تیکوں مریندی کیوں نہیں وے؟ شوگر دے مریض ہیسے۔ تیکوں پتہ ہے، ہر 2 منٹ بعد کجھ نہ کجھ کھاوݨا پمدے۔ ہاں جی، جی، ہاں، جی، جی، سئیں۔ ہاں، ڳالھ، ماما، اے تیݙا کوئی یار ہے رشید۔ اچھا۔ ڳالھ کر اوندے نال۔ ہاں۔ او آہدے مامے کوں بھیج۔ ہاں، رشید، ہاں، دا کیا ہے؟ اچھا، پیسے؟ چلو، چلو، توں جیڑھا ہے نا، پیسے اپݨے کول رکھیں، میں ولا آپ آ تے چا ویساں، یا میݙے بھݨوے دا گھر تاں ݙٹھی نا، اتھائیں ݙے ونڄیں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، اوکے۔ ماما۔ ہاں، اے گھن۔ اے کیا دے پیسے ہن؟ اے کیا دے پیسے ہن؟ مکان میں ویچ آیا نا، میں کہیا اتھائیں بھݨوے دے گھر رہساں، میݙا اتھاں کون ہے؟ ہاں۔ ہاں۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاؤ۔